بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھراؤ تے بھیݨو، اڄ اساں تہاکوں ݙسیسوں سرائیکی دے وچ جیڑھے ہفتے دے ݙینہہ ہوندن، انہاں دے ناں اساں تہاکوں اڄ ݙسیسوں۔ اور اساں سارے کنوں پہلے شروع کریندوں جمعہ کنوں۔ جمعہ کوں انگلش وچ آہدن فرائیڈے اور اردو وچ آہدن جمعہ اور سرائیکی جی کوں جمعہ آہدن۔ انہیں بعد سیچرڈے، سیچرڈے کوں اردو وچ آہدن ہفتہ اور سرائیکی جی کوں آہدن چھݨ چھݨ۔ سرائیکی جی کوں آہدن چھݨ چھݨ۔ انہیں بعد سنڈے، سنڈے کوں اردو وچ آہدن اتوار اور سرائیکی جی کوں آہدن آݙت، آݙت۔ انہیں بعد منڈے، منڈے جیڑھا ہے نا، ایکوں اردو وچ آہدن سوموار اور انہاں اردو تے سرائیکی تھوڑی جی مکس ہے، ایکوں سرائیکی وچ سوموار وی آہدن، ایکوں سرائیکی وچ پیر وی آہدن۔ انہیں بعد ہے ٹیوزڈے، ٹیوزڈے کوں سرائیکی وچ منگل آہدن، اردو وچ وی ایکوں منگل آہدن۔ انہیں بعد ہے وینسڈے، وینسڈے کوں اردو وچ ٻدھ آہدن، سرائیکی وچ وی ٻدھ آہدن۔ انہیں بعد ہے تھرسڈے، جمعرات، ایکوں اردو وچ جمعرات آہدن، ایکوں سرائیکی وچ خمیس آہدن، خمیس۔ تو دوستو، ایہے ست ناں ہن جیڑھے اساں تہاݙے نال ڈسکس کرنے ہن۔ تے تہاکوں ویڈیو اچھی لڳی ہے تاں ایکوں لائک کرو، اگر زیادہ اچھی لڳی ہے تاں ایکوں اپݨے دوستیں نال وی شیئر کرو۔ اگر مزید زیادہ اچھی لڳی ہے تاں ولا ایکوں اپݨے سٹیٹس تے وی لاؤ۔ اگر مزید زیادہ اچھی لڳی ہے تاں نال جیڑھا بیل آئیکن ہے اوکوں وی کلک کر گھنو تاکہ اساں جیڑھے نویں ویڈیو اپلوڈ کروں تہاݙے کنے فوراً ہی پڄ ونڄے۔ ویڈیو ݙیکھݨ دا ٻہوں ٻہوں شکریہ۔ اللہ حافظ۔ یہ آپ لوگوں کی تھوڑی سی فیور کی ضرورت ہے۔ اگر آپ کے پاس فیس بک I D ہے تو آپ نے سرچ والے آپشن پہ کلک کرنا ہے اور وہاں پہ AREZA112 لکھنا ہے اور سرچ کرنا ہے۔ تو سب سے پہلے جو پیج آئے گا علی رضا کے نیم سے، اس پہ جانا ہے اور آپ نے یہاں پہ جا کے نا ادھر کمیونٹی والے آپشن پہ کلک کرنا ہے۔ اس کے بعد آپ نے Invite friends to like this page یہاں پہ کلک کرنا ہے اور آپ کے جتنے بھی فرینڈز ہیں ان کو سلیکٹ آل کر لینا ہے اور سلیکٹ آل کرنے کے بعد سینڈ انوائٹ پہ کلک کر دینا ہے اور اس طرح دو بار کرنا ہے آپ نے، سلیکٹ آل کر کے انوائٹ کر دینا ہے۔ اگر زیادہ جتنی بار کریں گے تو آپ کے بہت بہت شکریہ۔ اور بس یہی تھوڑی سی آپ سے فیور چاہیے تھی، تو please go to your Facebook ID, search AREZA112 and click on community tab and also invite to your friend to like this page. Okay, thank you.